Silav bînerên Zarê Kirmancî, evro baxçê mindalê Goretuyê bêjîn ku evro derçûna wan e ku evro bêjîn hevdemîn derçûna qutabiyê baxçê mindalê Goretuyê ku em wekî we diyar e ku li ser şaşê Zarê Kirmancî re diyar e ku hem bêjîn bêjîn qutabî kes û karê qutabiya hem bêjîn mêvan ku berêberê perwerda qeza Mêrgesorê ye berpirsê dîke yê hizbî ne yê hikûmî ne hem yê lêre amade bûy bo ew ê ku derçûna qutabiyê dibêjin baxçê mindalê Goretuyê pê dekirin ku jimara wan 38 heta 40 qutabiye bo zanyarê zêdetir bo wergirtina zanyariyan li ser derçûna bêjin van qutabiya ku qutabiyê çalgeş in mamosta Bêgerd Hemîd rêveberê baxça mindalê Goretuyê dergîr. Mamosta eger hawkar bid gel me mamosta eger me bas bikey mamosta da xwe bilên ew qutabiyane bilên çendemîn derçûniyane jimareyan çend e bilên çalakeke çi core çalakeke li xwe degirtin. Sereta bexêratî dezgay Zarê Kirmancî dikin bexêr bê ser çawa ئەوە تقریبا نزیکەی 17 ساڵە دەرچوونی منداڵانە نزیکەی دەرچوونیشمان ئەو ساڵەکە 38 منداڵن کە تەخەروج دەکەن. چاڵەکەکانیشمان پێکهاتووە لە سرودی ئەیرەقی، چەند گۆرانیەک، گۆرانی جلی کوردی، گۆرانی ژینگە، گۆرانی دەیبەچەک لە گۆرانی و لە کۆتاییشدا چاڵاکێکمانەیە تایبەتە بە ڕۆژی دەرچوونی. وەکی بەڕێوەبەرایەتیە پەروەردە مێرگەسۆرێ دە باخچی ساوایانێ تای ئەوێ ڕۆژێ ئەمێ سەرپەرشتیارێتوان ئاخفتەی بۆ حەفلێت ئاهەنگا تەخەڕوجەوان کو سێ ڕۆژادا دەستنیشان کەن بۆ ئەم بشین وەکی پشتگیریەک و وەکی پاڵپشتیەک بەڕێوەبەرایەتیە پەروەردە مێرگەسۆرێ دیە سەرپەرشتیار ئێکی و هاوڕێ ڕەخنەگرێتوان سەردانا دەرچوونا ئەف قوتابی چاوگەش بکەن بۆ ئەوەی بیتە هاندانێک بۆوان بۆ ئەوەی پاڵپشتی و دلگەرمیەکیش بی بۆ مامۆستایتوان و ستافێ بەڕێوبەرێ باخچە. طبعا باخچە قۆناغا بنەڕەتیش خوارێترە چون باخچە قوتابیێ تەمەن 4 ساڵ و تەمەن 5 ساڵ لێرێ ئامادەکاریەکە بۆ قۆناغا بنەڕەتی. جا بە هەندێ ئەف ئامادەکاریە زۆر زۆر زۆرە گرنگە بۆ قوتابی پێویستە گرنگی پێ بێتە دانێ چون ئەف قوتابیە دەهێتە ئامادەبوون بۆ بنەڕەتی ئاسانکاریەکیشە بۆ قۆناغی بنەڕەتی. جا بە هەندێ مە بەڕێوەبەرایەتیە پەروەردە مێرگەسۆرە هیچ جیاوازیەک نەکردیە گە باخچە گە قوتابخانێت خۆ حتا مە پێچی بووە بە پێی پێویست مە مامۆستایەت پسپۆرشێت بۆ دیاری کردی و ئەم پاڵپشتت معنەوی و مادیت باخچێت منداڵانێت پەروەردە مێرگەسۆرشێ. Thank you.